ٽريڪٽر جا هڪڙا ٽائر هن پاسي، ٻيا ٽائر هن پاسي، وچ ۾ ٽريڪٽر جي هيء پوزيشن، هيء پوزيشن. پوء تون ته اڏامي ويو هوندين. خالي حشمت پڇندي ته ڪير ڪونه ٻڌائيندو، ايوارڊ حشمت پڇندي ته هر ڪو ٻڌائيندو. او ٽريڪٽر ورتو آ. ڪنهن؟ مون ورتو آ. تو ٽريڪٽر ورتو آ. اهو ڪاهي اچڻو آ. ڪاهي اچڻو آ. مان ٽريڪٽرن جو سينيئر ڊرائيور آهيان. منهنجي پٺيان هڪڙي وڏي ڪهاڻي آ، ٻڌايان ڇا؟ نه نه. توکي خبر آ مون تي ايوارڊ حشمت نالو ڇو پيو؟ هڪڙي دفعا آئون آيس پئي ٽريڪٽر ڪاهيو، آئون اڪيلو هجان. هن پاسي به شاخ، وڏي کڏ، هن پاسي به وڏي کڏ، وچ ۾ سوڙهي پٽڙي، سوڙهي پٽڙي پئي وڃي. آئون اسپيڊ ۾ پئي آيس، اسپيڊ ۾ پئي آيس، اسپيڊ ۾ پئي آيس، اوچتو اڳيان ٻلي اچي وئي. ٻلي اچي وئي، مون جيئن ئي بريڪ تي لت رکي، ٽريڪٽر گهمڻ لڳو، گهرڙ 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 گهرڙ. ٽريڪٽر جا هڪڙا ٽائر هن پاسي، ٻيا ٽائر هن پاسي، وچ ۾ ٽريڪٽر جي هيء پوزيشن، هيء پوزيشن. پوء تون ته اڏامي ويو هوندين. اڏاميو هوندين تون. ٽريڪٽر جي هيء پوزيشن هئي. جيڪڏهن ٽريڪٽر اڳتي ٿيو ته هڪڙي کڏ ۾، پوئتي ٿيو ته پٺين کڏ ۾. پوء مون ڇا ڪيو جو آئون آهستي آهستي ٽريڪٽر تان لٿس. ٽريڪٽر تان لهي ٽريڪٽر کي ڇڏي سائيڊ تي بيهي رهيس. پوء پوء مون کي ايوارڊ مليو. ماڻهن مون کي چيو ته اڄ کان پوء تون حشمت نه، تون ايوارڊ حشمت آهين. ها اهو ته تنهنجي شڪل ڏسي لڳي ٿو. تون مشڪري ٿو ڪرين، مشڪري پيو ڪرين. نه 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 مشڪري نه ٿو ڪريان، مشڪري نه ٿو ڪريان. آئون ڪونه ٿو هلان ٽريڪٽر ڪاهڻ. نه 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 نه. آئون ڪونه ٿو هلان ٽريڪٽر ڪاهڻ، تون وڃ. نه نه. تون وڃ ڪنهن ٻئي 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 ڊرائيور کي چئو وڃ. اهي ايوارڊ حشمت ڪونهن، توهان هلو. ايوارڊ حشمت صاحب توهان هلو. هلو.